ذلیل نیم بو جهنم داخل چچائیں چانا عزیزان غتنگا لیک سنا سفارش سن سے دعائے کا دعا بہترین وسیلے گن مؤمن فرس دشمن نفس امارہ چوس شیطان چوس دی دشمن کن رنگ شیطان رو نسکرت پیود پی و رنگ دن چکن خالق پولا دسمین پیانوک جگہ تنگ میود پی اب ماہ مبارک رمضان بہترین خورنگ خاص فرصت چگن غتنگ دعا باید پی مختلف دعا ایمیش تنگ وارد سنسد دون انگ چچک کہ شاید زربنیانوک جامعنا کامل ان میود پی دعا چگ ایمہ معصومین علیہم السلام شتنگ رگنا تھن سنستنگ دعای ابو حمزہ ثمالی ان کہ امام سجاد زین العابدین علیہ آلاف التحیت والثناء فقہ کے نغتان دی دعا پتھن مچھا سنسد اگر چی دی دعا کن گا وقت انوک گا الزاون انوک گا جغن انوک زرنان غتنگا ینچائین و لغموین چا مشکل مت و لیکن دی دعا کن کی کھورنگ مخصوص ان میو پی وقت کے تو انو غتنگا ای میشت انوک نقل سنستان غتز مواظبت دک سے غتز ترنگ لکس بسے دینا وقت کن انوک کم سے کم رسپا کھچک زر بیت پی کوشش باغوشائین کی ابو حمزہ ثمالی دی دعا پو یک شخصیت چک ابو حمزہ ثمالی امام سجاد امام باقر امام صادق و امام کاظم علیہم السلام دیر انچن امام کن درک بسکن و تھکن لیک سن با شخصیت صحابے گی دی صحابہ امام سجاد پوز امام فقہ پیشتانوک نقل بینچک کسل مولد کہ ماہ مبارک رمضان چھن کنیانوک بیشتر فقہ بینچک حضرت فقہ پجوک سنا سحری وقت پہ کا مو تو یہ چھنزر نہیں مرچن ادی وقت کنی کا دی دعا پو حضرت فقہ پوز تلاوت بیت پا کلن دی دعا پو خدا یرگزگوی کے لقپزون انچک تزرع نزارین یم بو امام از مس پیوت پی وانگتاں یادگار دلوس پیوت پی دعا چگن چاننگت مفاتین کے تلتانا کے تو تقریباً سفار چوچوغی من کھمو یوتیوت پننگتاں ممکنین کہ اللہ چامسک ضرور خلا دی دعا پو موتو سحری وقت دیکنات سحری زچا خب دو غتاں ٹیم شامل پھلان دا چوز بہانے کے غتاں بود پیوت پی ولیزا عزیزان کن اگر سحری وقت دیکن مچھانا کھکل نیما اننا یا چھن لئننا یغما چچی غتا مچھانا کے تو کوشش ہار وشائن کم سے کم ماہ مبارک رمضان رسپا چچک دی افتخار پونگتا تھوبا و دی افتخار پونگتا نصیب چھا کہ غز امام سجاد فقی دعائے سحری امام سجاد دعائے ابو حمزہ ثمالی تلاوت بزر بیت دی افتخار پونگتا تھوبچا چھار وشائن ولذا حقیرز بہتر شز کہ گا جگہ صفحہ چچک یا صفحہ نیس ینتی خدمت اللہ دینوگ ریکارڈنگ بسے چک سے تنگ میت پاؤ کہ انشاءاللہ ینتی سحری وقت پہ کے ٹیم چھانا کیا تو سنزر زو سریابنا یادن لا یا چھن لا دو ما چھانا نیما ینتیس کم سے کم کہ غز جگہ چکنی سی فاصلہ بین چکتا تنگ دو انشاءاللہ ہم غز تلاوت بس دین چکت و ہم ینتسنگ ینچا ودکنا غنیمت سے واقعا استفادہ بچا کہ خدا ارسنگ مزاد پنا راز و نیاز واقعا دی دعا کنی مضمون کن دعا پہ چیزیں ریوت ضربونی کہ غتا توجہ چھانا کیا تو دی دعا کن لیاں ثواب پچیود ندون لتوجہ مد نسانا خود بخود انسان تھنچائن دی دعا کنی طرف لا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد وآل محمد اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا
حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. إلهي لا تؤدبني بعقوبتك ولا تمكر بي في حيلتك. من أين لي الخير يا رب؟ ولا يوجد إلا من عندك. ومن أين لي النجاة؟ ولا تستطاع إلا بك. للذي أحسن استغنى عن عونك ورحمتك، وللذي أساء واجترأ عليك ولم يرضك خرج عن قدرتك. يا ربي يا ربي يا رب، يا ربي يا ربي يا رب، يا ربي يا ربي يا ربي يا رب. بك عرفتك وأنت دللتني عليك ودعوتني إليك. ولولا أنت لم أدري ما أنت. الحمد لله الذي أدعوه فيجيبني وإن كنت بطيئا حين يدعوني. والحمد لله الذي أسأله فيعطيني وإن كنت بخيلا حين يستغرضني. والحمد لله الذي أناديه كلما شئت لحاجتي وأخلو به حيث شئت لسري بغير شفيع فيقضي لي حاجتي. الحمد لله الذي لا أدعو غيره ولو دعوت غيره لم يستجب لي دعائي. والحمد لله الذي لا أرجو غيره ولو رجوت غيره لأخلف رجائي. فقد أميت بيريك شخص دعاء بن سليت يرang من كان كوني كأميد نرديان ميد يرang من كان كوني طرف لا لقبر كيان مميد شيازر بنا يرang من كان كوني كأميد جغنا لقبر كيان نا أميد بس كستون الزقشين أميدنا آرزو كوني كتن چكنا شپاو يرangين. والحمد لله الذي وكلني إليه فأكرمني ولم يكلني إلى الناس فيهينوني. والحمد لله الذي تحبب إلي وهو غني عني. والحمد لله الذي يحلم عني حتى كأني لا ذنب لي. فربي أحمد شيء عندي وأحق بحمدي. اللهم إني أجد سبل المطالب إليك مشرعة ومناهل الرجاء إليك مضرعة. والاستعانة بفضلك لمن أملك مباحا وأبواب الدعاء إليك للصارخين مفتوحا. فریاد تنکن کلا دعای زگوف حسیت کنی شپام
وأعلم أنك للراجي بموضعي إجابة، وللملهوفين بمرصد إغاثة، وأن في اللهف إلى جودك والرضا بقضائك عوضا من منع الباخلين، ومندوحة عما في أيدي المستأثرين، وأن الراحل إليك قريب المسافة، وأنك لا تحتجب عن خلقك إلا أن تحجبهم الأعمال دونك. یری طرف لا سفر بکن کلا لمپنا مسافت پنی مویود، یرنگ نوسیل چا یرنگ نتود پاو لمپو لیکسین آسانیود، نی اگر بندلا خدا یرنگ نکری بریانوک فاصله تونگنا، کنتی گنانا اعمال بد کنسترولک حجاب نپردسون سین. وقد قصدت إليك بطلبتي وتوجهت إليك بحاجتي، وجعلت بك استغاثتي وبدعائك توسلي، من غير استحقاق لاستماعك مني ولا استيجاب لعفوك عني، بل لثقتي بكرمك وسكوني إلى صدق وعدك ولجئي إلى الإيمان بتوحيدك ويقيني بمعرفتك مني أن لا رب لي غيرك ولا إله إلا أنت وحدك لا شريك لك. اللهم صل على محمد وآل محمد. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، بحرمة محمد وآله الطاهرين.